پلیں چاروکاں، شہزاد نور ءِ پرمہریں سلام۔ شما چارگا ات توجیل نظر آباد ءِ یوٹیوب چینل ءَ۔ انچو کہ شما سرپد ئے، اے چینل ءِ وسیلگاں ما پہ شمارا یک لبزانکی گپ ءُ ترانے بندات کتا کہ اے گپ ءُ تران ءَ گوں ما ہمراہداری کنت بلوچی زبان ءِ نامداریں شاعر ءُ لبزانت واجہ مقبول مبارک۔ واجہ مقبول مبارک گوں ما ہمراہ انت۔ مئے مرچیگیں جست گوں واجہ مقبول مبارک ءَ اش انت کہ سائنس ءُ ٹیکنالوجی ءِ اے دور ءَ لبزانک ءِ نپ ءُ پائدگانی سرا چی اثر کپیت؟ سائنس ءُ ٹیکنالوجی ءِ اے دور ءَ لبزانک ءِ نپ ءُ پائدگانی سرا چی اثر کپیت؟ بیائے چاریں واجہ مقبول مبارک مارا چے سرپدی دنت۔ سائنس ءُ ٹیکنالوجی ءِ اثر درائیں دنیا ءِ سرا کپتہ۔ مرچیگیں اے دور سائنس ءِ سبب ءَ ساہ کشگا انت ءُ سمبہتگ۔ وھدے کہ دنیا ءِ درائیں یا کلیں تک ءُ پہنات کہ چریشی ءَ اثرمند آں، تہ لبزانک چون رکت کنت؟ نوکیں دور ءَ دنیا ہمینچو نزیک کتگ کہ ایدگہ راجانی ہیال ءُ لیکہ مارا ماں لوگانی توکا سر بوگا انت۔ ءُ نوکیں لبزانک ءِ تب ءُ میل ہم ہمے سائنس ءُ ٹیکنالوجی ءِ برکت ءُ کمال ءُ گنج انت۔ ریڈیو، ٹی وی، ہالتاک ءُ روتاک، انٹرنیٹ، سوشل میڈیا، اے درو کل اثر کنوکیں رسانکدر انت۔ اشانی وسیلگ ءَ لبزانک ہمک الس، عوام، ہر کس ءَ را سر بوگا ایں، ہمک لوگ ءَ سر بوگا ایں، مئے گوارکاں سر بوگا ایں، براتاں سر بوگا ایں۔ انوں ہمے میڈیا ءِ گوں ہمے سائنس ءِ برکت ءَ کہ استے ہر کس وانگا ایں، بلکہ منی جند ہم وانگا ایں، گوں پر کنگا ایں، ذہنی ءُ مینٹلی سسائی درور ءَ باز پر کتگ۔ ءُ ہمیشی ءِ برکت ءَ ہم مردمانی شوق گیش ودتہ، آنی حب، لبزانکی حب ءُ شوق گیش ودتہ۔ تہ پمشکا من چو گوشاں کہ لبزانک یا سائنس ءُ ٹیکنالوجی ءِ اے دور ءَ لبزانک ءِ سرا شریں، گہبودیں، فائدہ مندیں ءُ آئی ءَ را من خیال ءَ ہمدرد ءُ دردواریں اثر لبزانک ءِ سرا کپتگ انت۔ ہمیش تئی سوال ءِ جواب۔ ایش ات واجہ مقبول مبارک کہ وتی ارزشت داریں لیکہ ئے پہ مارا سر کت انت۔ نوں داں دیمے جستا شہزاد نور ءَ رضا بدیت۔ اللہ ءِ میار بات۔